اڙي منهنجي موبائل! ڇا منهنجي موبائل ڪير کڻي ويو؟ مان موبائل ته هتي هاڻي رکي ويو هيم. ڳوٺ وارؤ! ڪن کولي منهنجي ڳالهه ٻڌو. منهنجي موبائل هتون جنهن به کنئي آ پنهنجو عزت سان ڏئي وڃو موبائل. نه ته مان اهڙو ڪم ڪندم جيڪو منهنجي ڏاڏي ڪيو هو. مان موبائل هتي رکي منهنجي موبائل الائي ڪير کڻي هليو ويو. شرافت سان مون کي پنهنجي موبائل واپس ڪري ڏيو نه ته مان اهڙو ڪم ڪندم جيڪو منهنجي ڏاڏي ڪيو هو. ڳوٺارو! ڇا مسئلو آ خير ته آهي لڙ لڳ پيا اٿو ڏسون ڀئي. منهنجي ڳالهه ٻڌو لڪي ڇپي ويهي رهيا آهيو. هلي ڇا جو راڙيون وٽ سٽ لڳي پئي آ ڏسو موبائل ڪنهن جي آ ڇا آهي. بابا خير ته آهي ڇا آهي رڙيون ڪريندو پيو سڄو ڳوٺ پريشان ڪيو ٿي مسئلو ڇا آهي. بابا منهنجي موبائل پئي هئي هتي خبر ناهي ته اها موبائل الائي ڪاڏي به هلي وئي مان هاڻي موبائل هتي رکي ويو هيم مون کي اها موبائل کپي ٿي اها موبائل مون کي واپس ڪري ڏيو ڪيئن به ڪري. ڏٺي به ناهي نه کئي به آهي. اسان به نه ڏٺي آ بابا سائين اسان ڏٺي به ناهي. اسان بابا کئي به نه ٿي. اسان تنهنجي موبائل ڏٺي به ناهي ته اسان خبر ئي ناهي تو وٽ موبائل هئي يا نه. اسان تنهنجي رڙين تي پڳا آهيون هتي جڏهن تنهنجي رڙي ٿي تنهنجي رڙين تي پڳا آهيون. اسان کي خبر اسان جو الله خير ڪري ڇا مسئلو آ رڙيون هلن ٿيون. بابا مون کي موبائل کپي ٿي هر حالت ۾ نه ته مان اهو ڪم ڪندم جيڪڏهن موبائل مون کي نه ملي جيڪو منهنجي ڏاڏي ڪيو هو. سيال تون کئي ڇا موبائل؟ نه بابا اسان مان کئي ڪونهي. تون کئي ڇا موبائل؟ ها تان مت ڏٺي. اسان ڏٺي ئي ڪونهي تان ڪنهن نه کئي آ نه تان. نه با مان ئي نه کئي آ. ڪنهن نه کئي آ. نه با اسان پڪ هجي نه هڪ ڳالهه هجي ته پوء وري. هي الائي ڇا ڪري هي چريو آ سڄي ڳوٺ کي باهه نه ڏي ڪو مسئلو خراب نه ڪري پوء هاڻي ڪيئن ڪيون. ڇا. اچو اچو ڏسون يار اچو. حمزه هيڏي آ هيڏي. ها چي ها پڇا ڪيون مان ته خبر هجي ته. ادا خير ته آهي سڏ ڪيو ٿي خير ته آهي. ادا همراهه جي ٿي ويا موبائل گم هو ڳوليندا وتائون توکي سي سان ڏٺو ته اسان جو مت موبائل تون کئي آ توکي خبر آهي موبائل جي. تو خبر ڪونهي. اچو ڏسون ٿا اچو ها. ويو هن جي ٿي ويا موبائل گم ٺيڪ آ پاڻ ۾ چندو ڪري ان کي جيڪي آ ته موبائل وٺي ڏيون ٿا ائين نه ڪري ڏاڏي وارو ڪم پئسا ڪڍو جيڪي آ ته پئسا ڪڍو بس ان کي گڏي هلي اتي ڏيون ٿا ٺيڪ آ چندو ڪري. هي 500 وٺو. 500 مون پنهنجي کيسي مان به وجهان ٿو معني هن کي جيڪو آ. ٽي، چار، پنج. هن کي ڪري هاڻي ڪري ڏيون ٿا معنيٰ ڇڏايون ائين نه الائي ڪهڙي خبر آ. ادا ڳالهه ٻڌ مان سنگت کان سين پڇا ڪئي آ موبائل ڪنهن وٽ به ڪونهي هاڻ سنگت اسان اهو پروگرام ڪيوسي اسان پاڻ ۾ ڪيو آ چندو. ان جا اسان توکي پئسا ڏيون ٿا. ڏاڏي وارو ڪم نه ڪر. وڌيڪ تون ڏاڏي وارو ڪم نه ڪر صحيح آ. چندو ڪيو اٿا پئسا ڳڻ. ٺيڪ آ جيڪڏهن موبائل توهان کي ڪانهي موبائل جا پئسا مون کي ملي ويا بس صحيح آ مان هاڻي هلان ٿو. هي جو چوي پيو جيڪو ته هن کي ڏناسي هي چئي پيو ته مان نه منهنجي ڏاڏي ڪم ڪيو ته ان کان پڇا ڪيو ته انهي جي ڏاڏي ڪم ڪيو ڪهڙو؟ اهو ها توهان کي ڇا سمجهه ۾ ڳالهه اچي؟ صحيح آ تنهنجي ڳالهه بلڪل صحيح آ. ادا پڇا ته ڪيون نه. ها تنهنجي ڳالهه ڪيئن ٿي اچي؟ صحيح چئين ٿو بلڪل اهي پڇا ڪرڻ ضروري آ ڪيو ڇا انهي جي ڏاڏي ڪم ڪهڙو ڪيو آ ائين نه سڀ جي صلاح اها ئي آ نه هلو ان کان هلي پڇونس اچو. ڀائو هڪڙو منٽ. خير ته آهي ڀاء مون کي ڇو روڪيو اٿئي وري ٻيهر. ڀائو اسان کي اهو ته تون ٻڌاء تنهنجي ڏاڏي ڪم ڪهڙو ڪيو هو. منهنجي ڏاڏي جي ٿي وئي موبائل گم ان ڪم اهو ڪيو ته وڃي نئين موبائل ورتي هيائين.